ننا روایت آک اوتے بوج سرپند کینہ یا زیبائی، ہمو روایت آک کہ ہرا ننا راجی آ کہ ارے روایت آکو، ننا روایت آک، ننا رسم و دود، دا کہ ارے زیبائی ءِ، دا کہ ارے دروشم ءِ۔ اللہ چاہک کہ ہرا کہ لفظ بوج والا ہیت ءِ، لفظ بوج یقیناً کہ ارے چندی جاگہ غاتا گڑاس کہ ارے رسم و دود ٹی گڑاس ہندنو گڑا بسنو یا اوفتے کہ ارے اتنگانے تینا فائدہ کن یا مقصد کن، بھاز کم، بھاز کم۔ ایہن ننا کہ ارے رسم و دود، ننا کہ ارے راجی آ روایت کہ ارے بھاز کہ ارے زیبدار ءِ۔ نن چاہے ہرا پارہ کہ ارے نظر شاغنک، نن تینا کہ ارے راجی روایت، ننا راجی روایت آک وار وار ہندا لفظ بننگ ٹی کہ زیبا ءُ، اور دا کہ ارے حقیقت ءِ، داٹی کہ ارے ہچو کہ ارے شک اس افک۔ راجی ننا روایت آتیٹی نن ہرن کہ بھلا نا کہ ارے عزت، احترام، شان و شرف ننا کہ ارے راجی آ روایت آتیٹی ارے، ننا اخلاق، ننا اخلاقیات آتیٹی کہ ارے دا گڑا ارے۔ اوڑتون اوار کہ ارے چنکا نا خیالداری، زالبول آتا کہ ارے عزت و شان و شرف، دا کہ ارے ننا راجی آ روایت آتیٹی۔ ہندن مہمان اس بریکک، مہمان کن کہ ارے مہر کننگ، مہمان تون کہ ارے مجلس کننگ، مہمان ءِ کہ ارے انت اس حیثیت ارے، تینا حیثیت آن زیات کوشست مریک کہ اونا کہ ارے مہمانداری مرے، اونا کہ ارے مہمان نوازی مرے، تو دا کہ ارے ننا راجی آ روایت آتا کہ ارے زیبائی ءِ۔ اور داڑتون اوار کہ ارے ننا قول و اقرار آک، ننا کہ ارے تول و بش آک، ننا کہ ارے سانگ و بندیک، ننا کہ ارے غم خوشیک، دا کل کہ ارے ننا راجی آ روایت آتا کہ ارے زیبداری ءِ۔ غم اس مرے ہم نن کہ ارے اوار اوار ہنک۔ اللہ کپ، مہربان دنکہ نن چندی جاگہ خننہ کہ غمک مریرہ، اللہ کپ، اللہ کپ کہ جاگہ اس جاگہ اس اگہ نن محسوس مریک کہ ننا کس اس افک، عجب لگیکک، ولے دن افک کہ ارے ننا ہمو سیال آک، ننا ہمو تول بش آک، ننا ہمو ہمسایہ غاک کہ ارے غم اس مریک، خوشی اس مریک، ضرور کہ ارے ساڑی مرینہ، نن کہ ارے ضرور کہ ارے بشخ ہلینہ۔ اگر خوشی اٹ اگر مننگ کننگ کیک گڑاس زند ئنا نو کاریم اگر جاگہ نہ جاگہ سے محسوس مس کہ ساڑی متویٹ، اللہ کپ اگر غم اس مریک تو غم اٹی کہ ارے ضرور کہ ارے ساڑی مننگک۔ تو دا کہ ارے ننا ہمو رسم و دود آکو، راجی آ رسم و دود آکو، راجی آ رسم و دود آتا ننا کہ ارے زیبداری ءِ۔ اور داڑے بیدس نن قول ننا، ہرا کہ قول ءِ ننا، اقرار ءِ ننا، نن تینا قول آ سلینہ، نن تینا کہ ارے اقرار آ سلینہ، نن تینا کہ ارے قول و اقرار نا کہ ارے خلاف ورزی اسو کپنہ۔ ہاں، جاگہ جاگہ سے کہ ارے لالچ ٹی یا اینو پگہ کہ ارے نظر بریک کہ قول و اقرار کہ ارے پنرہ، اوکان پد کہ ارے نن خنن کہ عجب ءُ کہ ارے چاگڑد اس کہ ارے بے مہری ءُ چاگڑد اس کہ ارے جوڑ مریکک، ولے کہ ارے ننا راجی آ کہ ارے روایت آک، ننا رسم و دود کہ ارے ہمیشہ کہ ارے مہر کہ ارے بشخانے، بشخسہ بننگ اٹو ننا رسم و دود آک۔ سخا مسنے، ننا دسترخوان آک بھلن مسنو اور اینو ہم کہ ارے ننا دسترخوان آک کہ ارے بھلنو اور داٹی کہ ارے ہچو کہ ارے شک اس افک۔ اور داڑان بیدس ننا کہ ارے فیصلہ غاک مریرک، ہمو زیبائی اٹی، ہمو حق اٹی، ہمو انصاف اٹی کہ ارے، ہمو راجی آ روایت آتا کہ ارے حساب اٹی کہ ارے ننا فیصلہ غاک کہ ارے مریرہ۔ اور داڑتون اوار کہ مہربان کہ دنکہ پاٹ کہ قول ئنا زیہا کہ ارے ننا سانگ و بندیک مریرہ، ننا کہ ارے قول ئنا زیہا کہ ارے اسہ ایلو تون کاروبار اٹ اگر شراکت داری اس مریکک، اواری اس مریکک، ہموڑے کہ ارے داخس کہ ارے قلم یا داخس کہ ارے لفظ استعمال مریک، لکھ و پڑھ داخس کہ ارے مفکک۔ پیرنگ آتن اگہ نن وخت اس ہرفن یا مجلس آ وخت اس اوفتا ساڑی مرینہ تو پیرنگ آک اگہ دہنو سوال اس نن کین تو پارہ کہ دا گڑاک متنو۔ بس ہندا مسنے کہ بندغ ءِ نن ہرانن، بندغ ءِ نن چائسنن کہ دا کہ ارے شراکت داری کاروبار اسے لائخ ءِ یا کہ ارے سانگ و سانگ بندی اسے کہ ارے لائخ ءِ۔ دا گڑا کہ ارے اسو متنے کہ پرچی نیام اٹی بسنے۔ ہاں، اینو پگہ کہ ارے دا پرچی، دا کاغذ و قلم ءِ، دا کہ ارے مجبوری ءِ کہ دا کہ ارے کاغذ نا ٹکر اللہ کپ کہ تینا قول و اقرار ءِ کہ ارے سلپک یا کہ ارے است آن دے تو دا پرچی ءِ کہ ارے نن نشان ایتن نوا ءِ کہ ارے یاد آتے، اگر یاد اتوے تو ولا کہ ارے چندی گڑاک مون مستی بریرہ، جنجال آک فریشانیک کہ ارے مون مستی بریرہ۔ ننا رسم و دود آک کہ ارے تول و بش اسہ ایلو تون، اسہ ایلو ءِ کہ ارے حال احوال کننگ، اسہ ایلو نا کہ ارے غم و خوشی ٹی کہ ارے ساڑی مننگ، ہندن کہ ارے عید آک بریرہ، عید آتا کہ ارے نن کانا ٹولی نا شکل اٹی کہ ارے کانا اسہ ایلو نا کہ ارے اراغا کانا، حق بشی کینہ، بخشی کینہ۔ اگر اوکان وختی کہ ارے، اگر اوکان وختی چنکو ناراضگی اس مریکک، نن عید آتا دے کہ ارے اسہ ایلو نا کہ ارے اراغا کانا، حق بخشی مریکک اور تول بش مریکک، مجلس مریکک، چندی کہ ارے خوک جوڑ مریرہ اور میچت و خاص کہ ارے تیار مریک، انتئے کہ دے ہندنو ہنین مریرہ کہ اسٹ تو دے ہنینو، تول بش مریک مہربان اتون تو بھاز ہنین مریکک۔ ننا رسم و دود آک یعنی کہ راجی ننا روایت آک اسو کہ ارے بوج افس، ننا راجی روایت آک کہ ارے زیبداری ءُ۔